جی، ما جست اتیں کہ بلوچی زبان ءِ دیمروی ءِ واسطہ چے کنگ لوٹی؟ ما واجہ پیسرا ہمے گوشتگ کہ بلوچی زبان ءِ دیمروی ءِ واسطہ لوٹی کہ اکثر گیشتر وتی اکیڈمی استاں، آناں کسیں گیش چہ گیش کامیاب کنگی انت۔ ہاترا گیشتر خدمت کنگی انت۔ اور ہما نودربر استاں یا کہ بلوچی ہما قلمکار استاں یا زانتکار استاں، اکثر وتی ٹائم ءَ کسیں بلوچی اکیڈمی ءَ بدیاں، اودا بوان انت، بزان انت، سرپد بنت زبان ءَ۔ و برجاتر کسیں زیادہ زیادہ نبشتانک بلکاں، آزمانک بلکاں، اور وتی ہما آؤکیں نسل ءَ ہم گیشتر کسیں سکین بدیاں پہ بلوچی نیمگا، اور کوشش بکن چی بلوچی زبان دیمروی کن۔ چونکہ ما خاص کر بلوچ ہستیں، ما یک چوریں قومے، مارا دگہ کسیں چشیں مدد و کمکے حاصل نہ انت کہ پشتا واجہ حاکم ءَ۔ ما بایدیں وتی زبان ءَ سرا وت کسیں، وتی مدد وت، وتی خدمت بکنیں، وتی زبان ءَ دیما ببریں۔ جی۔ کہ تک مئے زبان کسیں دنیا ءِ توکا یک شریں جاگہے جاگہ بکنت و آ گار و گمسار مہ بیت، دیمروی بکنت، روشنا بہ بیت۔ بلوچی زبان ءَ کجام تہر ءِ تہا دیمروی کتا، تئی ہیال ءَ؟ ما بلوچی زبان ءَ ما ہمے سمجھگ ءَ آں کہ مثلاً ردانک انت، آئی توکا اجازت اکثر بلوچی کتاب پرچہ دیما آیگ ءَ آں، آئی توکا نبشتانک است زیادہ ما قلمکار لکھگ ءَ آں یا قصہ، گیدی قصہ چہ لکھگ ءَ آں، و چہ کتاب جوڑ بوگ ءَ انت۔ ہاں۔ ایشی ءَ چہ باز من سمجھاں کہ بلوچی ردانک ءَ باز دیما شوق انت۔ ہاں۔ بلوچی شاعری ہم باز دیمروی کتگ۔ جی ہاں، بلوچی زبان ءَ شاعری ہم باز دیمروی کتگ۔ جی۔ زیادتر نوجوان کس شما دا چہ دستونک و لچہ و چہ چیز لکھگ ءَ۔ نوکیں دور ءِ شاعراں شما مطمئن ئے؟ بالکل واجہ، نوکیں دور ءِ شاعر باید ہمیش انت کہ آ گیشتر اگر آ شاعری کناں وتی باید ہمیش انت کہ وتی سرزمین ءِ، وتی زبان ءِ، وتی کسی قوم ءِ، وتی علاقہ ءُ وتی درچک ءُ دارانی بارہ ءَ، وتی کسی میتگ ءُ وتی غریب ءُ بزگرانی بارہ ءَ شاعری بکناں۔ ہاں۔ چہ اے دگہ کسے ما شاعری کہ ہستیں ما عاشقی ءُ دگہ شاعری ءَ چہ باید ہمیش کہ اے نیمگ ءَ زیادہ توجہ بدیاں، تاکہ ایشاں چہ مئے ہما پدریچ کہ ہستیں آ وتی چیز سرپد بباں، وتی سرزمین بارہ ءَ سرپد بباں، وتی وطن بارہ ءَ سرپد بباں، وتی قوم بارہ ءَ سرپد بباں، وتی گوستگیں دور ءَ ہم سرپد بباں۔ باید ہمیش کہ انچیں ما زیادتر کلاسیکل شاعری یا کہ لچہ کاری ءَ چہ توجہ بدیاں تاکہ کسے ما مئے آؤکیں جنریشن کہ ہستیں، آؤکیں پدریچ کہ ہستیں، آہاں چیزا بزانت کہ زبان چی، شاعری چی، اے چیز چی۔ جی، بلے ما ہمے گندگا ایں کہ بازیں مئے نبشتہ کارے یا شاعرے زیادہ، یک وبائے کپتہ مئے ملک تہا کہ آئی نام نشہ ایں۔ بازیں اے نشہ ءِ آماچ ایں، اے باروا چے کنگ لوٹی؟ اچھا، واجہ نشہ کہ ہستیں یک نکپتہ کہ دور دیگ بوتا۔ جی۔ قومانی تباہ کنگ ءِ واسطہ، قومانی برباد کنگ ءِ واسطہ، ہما کہ مثلاً بلوچ قوم دیما مرو، آ کسے علمی صورت ءَ دیما مرو، وتی زبان ءَ سرپد مہ بی، وتی کسے آؤکیں پدریچ ءَ سرپد مہ بی، وتی آؤکیں وھد ءَ سرپد مہ بی، وتی مستقبل ءَ سرپد مہ بی۔ ہما یک قومی ترا گار گمسار کنگی، آئی ءَ کسے مجن مہ کش، آئی نشہ سرا بدے، او گار بی۔ چہ کہ آئی ءِ آؤکیں دور ءِ نوجوان کہ کاہاں آ چہ علم ءَ چہ اگاں نشہ ءِ تہا بہ کپاں، تو اگاں یک خاندان توکا یک مردمے یک لوگے نشہ بکن، پورا اے خاندان تباہ و برباد کو، پورا خاندان کسے اے ذہنی مریض جوڑ کو۔ جی۔ تو آ ہچ تک و پنات بارا آئی سوچ کے کسے ہچ وڑیں موکل نہ رسی۔ آ گیشتر کسے وتی ہما نشہ ای و چینے بارا فکر مند بیت و چین۔ نشہ یک وبالے، باید ہمیشی کہ ما اکثر نشہ کشوکاں چی ما نفرت مکنیں، باید ما نشہ بہا کنوکاں سر نفرت بکنیں۔ و آہانا ما کسے ہر وقتا ما وتی، اگر ما دست نرسی کہ ما دست کو بداریں، بلے ما زبان ءَ کم سے کم وتی بند مکنیں، زبانی حوالہ گوں جنگ بکنیں، وتی زبانانی خلاف پروپیگنڈا بکنیں۔ جی۔ دنیا ءِ دیما کسے آ پدر بکنیں کہ آ اے غلطیں کارے کنگا نا۔ جی۔ باید چہ آہاں تاکہ وتی چیزے احساس بی، مارشت بی، کسے وتی اے سلیں آ تو اے سلیں کاراں یلہ بدیا۔ اگر نشہ بہا مہ بی تو کشوکاں مہ بی، آؤ ختم بی، آؤ خلاص۔ جی۔ رہبند بارو، بلوچی زبان ءِ رہبند بارو شما چے گوشے کہ کجام رہبند بہتر ایں؟ بلوچی زبان ءِ رہبند، یعنی سید رہبند ایں۔ اچھا، اچھا۔ بلوچی، ما ہمے سمجھاں کہ بلوچ باید سید ءِ رہبند ءَ چہ گیشتر کسے توجہ بجنت تو انوں برواں۔ جی۔ سید کسے یا بلوچی پہ زبان ءِ واسطہ بلاہیں خدمتے و یک صحیح رہبندے داتا۔ جی۔ چہ ایدگہ رہبند ءَ چہ سید ہاشمی ءِ رہبند باز بہتر۔ جی۔ کہ ہمے رہبند ءِ سرا ہمے راہ و آئی ءِ پدگیری و ہمائی ءَ بکناں، باید ہمیش کہ آ بلوچ زبان کسے دیمروی کنت۔ کت کنت انشاءاللہ۔ جی واجہ۔ او گڈسر ما شمارا جست کنیں کہ شما چے وتی بلوچ راج ءَ و وتی نوکیں پدریچ ءَ، نوکیں ورنایاں، نوک دربراں چے کلوہ دیگ لوٹے کہ علم ءِ بارو ءَ؟ وتی آؤکیں پدریچ ءَ ہمے گوشگ لوٹیں کہ باید زیادہ بوان انت، ہو۔ علم حاصل بکن انت، ہو۔ اور بزان انت۔ ہو۔ چہ زانت، شعور، سرپدی، ہو۔ زیادہ چہ علم ءَ کیت۔ تاکہ انسان ءَ علم مہ بی یا تو آتی ہچ چیز ءَ سرپد نہ بی۔ ہاں، علم چہ کسے تی، تو علم کہ حاصل کنے تی باز تو کا باز کسے دیمروی بوت کن۔ وتی بارہا، وتی زند ءِ بارہا، وتی قوم ءِ بارہا، وتی مستقبل ءِ بارہا، وتی کہول ءِ بارہا، درستا صحیح سرپدی تی تو بی، جی۔ صحیح فیصلہ دات کنے۔ ماشن باید ہمیش کہ ہما مات پت کہ استاں وتی چکاناں گیش چہ گیش علم بدیاں بوانیں۔ و وتی مات پت استاں گیشتر وتی جند زبان ءَ، وتی شہدیں زبان ءَ، وتی مادری زبان ءَ وتی چکاں بوانیں۔ تاکہ وتی زبان ءَ سرپد بنت، بزان انت، سرپدی حاصل بکنت۔ سلامت بات ئے، منت واراں کہ شما مارا وہد دات۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت ءُ درہبات۔ ایش ات واجہ مہم جان اختیار کوہی، واجہ شاعرے، قلمکارے، آزمانک نویسے، استادے۔ انشاءاللہ کہ پدا دیمے تامر ءَ شمارا واجہ ءِ شعراں گوش دارائینیں۔ وتی دستونک و پربند و آزمانکاں وانیں۔ انشاءاللہ کہ آ واجہ ءِ گند و نندیں۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت و درہبات پہ شما سر باتاں۔ ہر کجا ئے وشدل و شادان بات ئے۔ منت وار۔